اود ہر گاڑی کہ تو راہ روگئے تو تکلیف ءَ گپتہ، مردم وت اوشتاں کہ ترا منی ہیلپ ءِ ضرورت ایں۔ تو من گوشاں کہ حقیقی اسلام کہ ما ہمودا دیتا، مسلمان و پاکستان دیتا۔ ما اسلام گوشی سود ما ورے، اودا سود کوری نہیں۔ ادا ہر کس کار کا، محنت کا۔ ہر کا محنت کا، بینکاں تو زرے کا، بینک ترا سود نہ دیاں۔ گورنمنٹ ترا لوگ زورگا کسے آسانیں قسطاں گوں، گونڈیں قسطے، یک انٹرسٹ بینک کی گونڈیں، آ ترا کسے ہیلپ کا تو وتی لوگ واسطہ ترا کسے ہر وڑا مدد کا۔ تو مطلب اش کہ اودا اگاں یک مردمے ایکٹیویٹیز بکن، وتی 8 گھنٹہ روچے کار بکن، آ وتی لوگے درستیں ضرورتاں پورا کن۔ اودا فوڈ انفلیشن نے۔ اودا مہنگائی نے۔ اودا مطلب سالانی سال کہ بگوزیت، ہما ضرورت انسانے گا، یا تو گوشے کہ آرتیں، شکریں، روگنیں، دانیں، فروٹیں، ایشانی قیمت سرا کستیں تبدیلی نیت۔ اے گورنمنٹ ایشانی سرا چیک اینڈ بیلنس است۔ ہر ادارہ سرا اودا چیک اینڈ بیلنس است۔ اودا میڈیکل اسٹور بھی آئی سر چیک اینڈ بیلنس بس۔ تو کسے گروسری اسٹورے جوڑ کنے یا سپر اسٹورے جوڑ کنے یا سپر مارکیٹے جوڑ کنے، اودا درستیں معاملاتانی سرا گورنمنٹ کسے کنٹرول است۔ اودا ہر مردما کسے فری ہینڈ نہ کہ آ ہر قیمتا وتی تبا مطابقا پر بکن و پہ ایر بکن۔ گورنمنٹ وتی اودے گورنمنٹ کرا درستیں مخلوق ڈیٹا است کہ منی کجام شہری ءَ چنچو چکاں، آ سالانہ چنچو زر کمائینی، آئی از خرچہ چنچکیں۔ اگاں یہ مردمے کسے تنگ دست ایں، اودا فوڈ بینک ہم استاں۔ یک گورنمنٹ یا مردمے اپورڈ کت نہ کن، گورنمنٹ آئی ءَ وتی لوگ ءِ رینٹ ءِ واسطہ ہم سپورٹ کن۔ مطلب ہر معاملہ تو گورنمنٹ تئی ترا سپورٹ کن۔ سپورٹ کن۔ ہاں، چونکہ گورنمنٹ ءَ گوشن کہ مات و مات و پت ایں، من گوشاں کہ حقیقی مات و پت ریاست ایں۔ آ کسے کینیڈا ایز اے ریاست وتی حقیقی مات و پت ءِ فرض ادا کن۔ واجہ گپ تی دپا شاد بہ یک فون ءَ مچارے کہ مر فون۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام، واجہ جوڑ وش ئے؟ جی، وش اتکے واجہ عبدالحمید چہ قطر ءَ منی تو فون آئے، وش اتکے مراگشا۔ وش نام بات واجہ مہمان وش ات گوشا۔ منت وار آں واجہ۔ کینیڈا چہ اتکا مہمان شمے ماشاءاللہ۔ چون واجہ جوڑ وش ئے؟ الحمدللہ واجہ شما جوڑ ئے وش ئے؟ عبدالحمید انچو کہ مئے سرحال ایں۔ الحمدللہ، I am fine. مئے انچو کہ سرحال ایں، کینیڈا ءِ بلوچانی، بلے ما در ملک ءِ حوالہ ہوں گپ جنیں تو ہوں ملکم چیچو سال ایں تو قطر آئے تو اندازاً؟ ما ہمدے قطر پیدائش آں۔ پیدائش ایں۔ تو آؤدے حالات آں، معاشی، سماجی، انصاف ءِ حوالہ، ہمشی حوالہ تو تبصرہ بکن کہ تاکہ مئے ہما سرحال ایں کمو گیشتر وشتر بی و بلوچانی صورتحال و آؤدے ملک ءِ حوالہ، قطر ءِ حوالہ گپ بجن۔ جی واجہ، مرچی مر جست مکن، مرچی وت جواب بدے۔ ہاں۔ جی، جی، جی۔ ہاں، سوشل لائف جو استے دا باز، یعنی مطلب آسودگی انسان واسطہ، ہر چیز مثلاً سوشلی گوئنگ ویری گڈ۔ تو ہمیشی کہ دا بازی چیزی انشورنس ہے نا۔ انشورنس۔ ہاں۔ ہیلتھ انشورنس بھی ہستے۔ جی۔ ہر چیزی انشورنس نہیں، ہمیشی کہ انسان بلے، یعنی بازی تکلیف نہ بی۔ مہنگائی جو استے، مہنگائی کرونا وجہ چی، منی خیال ءَ پورے دنیا یعنی پھیلتا مہنگائی، کیا کہ بہانہ کنا جو استے، کارگو جو استے ہم جو شے نا، شپ، کارگو شپ جو گشنتے نا، آنی پدا ریٹ بڑھتا، ہاں۔ تو یہ ہما خود بخود جو بزنس مین آئی پدا ہوتی ہمارے چے نا ریٹا بڑھائے نا ہوتی۔ تو ہمشی مہنگائی ہمشی کہ ما گوشا اپ اینڈ ڈاؤن بی کدی کدی۔ بلے نی یعنی بہانہ چی کننتے کرونا وجہ چی۔ کرونا نی کمو ختم بیانی باید پرائزز ڈاؤن ببن کمو، ہر چیزی ہے، یعنی کہ پٹرول بہ بی، ڈیزل بہ بی، ہر چیزی بہ بی، باید کمو کمو ڈاؤن ببن اور جی۔ یہ کہ ہر کس دا کہ معمولی ہما ریڈی والے بہ بی جو فروٹ والا آنی آ بھی بہانہ کنا۔ مردم انچو کہاں، انچی یک سسٹم بہ بی جو بہانہ مرسی ایشانا، چوشیں بہانہ کنگ مرسی۔ جی عبدالحمید، انچو کہ تو چے سرپد بے کہ اے مئے ملک انت، تو ہو ہمدے مردم ئے، ادا اے بدحالی ہر حوالہ است، معاشی حوالہ، سماجی حوالہ، ایجوکیشن حوالہ، انصاف بہ بی، درائیں چیز بہ بی۔ آئی آ ملکانی دیما روگ ءِ تئی خیال ءَ لہتے نقطہ چی آں؟ ما واجہ کہدا عنایت ہمے سوال ءَ دیمترا کنیں۔ تو چے سرپد بے جی واجہ؟ مگوشاں، اے پاسیبل ہے، ہر ملک ءَ بیت کن، انچو کہ برات ہبر ہیں۔ کینیڈا ءَ مطلب باز مطلب اے چیز ءَ ہما سوشلی جو استے، وتارا سیٹنگ کتگ ءَ، تو اے چیز چیا نہ باں؟ پاکستان ءَ بیان تی باقاعدہ ہستا بھی، باقاعدہ قانون ہستے، بلے نی ہما قانون ءَ نافذ کنوک نا، آ جو استے نا، ہمیں چیزیں توکا جو استے، ہما بلوچ گوشنتے نا، ٹوٹ چپوٹ رونتے۔ ورنہ اگاں پاکستان ءَ بہترین، بچا پاکستان بہترین ڈیموکریسی کنٹری ہے، بہترین ہر قانونی پاکستان تہا ہستے۔ تو من یک قانونی بگو، ما ترا گوشاں ہستے، یعنی بلے قانون ہر بوگ، قانونی قانون سر عمل گپ بوگ ہے نا۔ قانون سر عمل گپ بوگ ہے نا۔ ہاں، عمل نہ بیگے۔ روش کے قانون چون کرے؟ گپی راستے، عمل نہ بیگے۔ عمل نہ بیگے، ای گپی راستے 100%، بلے پاکستان از ڈیموکریٹڈ کنٹری۔ کسی گوشت اور پورا اسلام کنٹری ہے تو بیچارہ پاکستان ون نمبر ہے کہتے ڈیموکریٹی تہا۔ پورا الیکشن بھی ہے ادا مردم، ہاں، پرائم منسٹر بھی الیکشن ذریعہ کہتے سیٹے سرا نندی۔ پاکستان is very good country، بلے ہمشی کہ یعنی آئی ہم جو بیک گراؤنڈ جو ہستا نا، آ مردم تیس نیس کتگا، خراب کتگا، ہمیں واسطہ نہیں ہمیں بلے مقصد بخشا پاکستان یک چیزی صحیح بھی دا۔ پورے پاکستان شر بھی وہ بہترین کنٹری پاکستان۔ میں ہمیں دعویٰ کا، میں دعوے سے کہتا ہوں پاکستان ویری گڈ کنٹری۔ ہاں، قانون، صرف قانون، قانون بول بالا بھی پاکستان تہا نا، پاکستان ون نمبر تہا کہ پورا ایشیا تہا ون نمبر جی عبدالحمید، تئی مہربانی، اور بلکہ بڑی چیلنج ہے۔ تئی گپ سر بو مارا، تئی باز باز مہربانی کہ تو وتی گپ جتا۔ Thank you, thank you. تو منا جوڑ اشی کنگا نہیں، ما براتا جوڑ اشی کو تا برات کینیڈا چت کچ۔ Thank you. ہاں، مہربانی۔ جی شرفدار اشکر کو چاروکاں، تو لازم ما سماجی معاشی حالات و جاوراں، خاص کر کینیڈا والا گپ جنوں، در ملکاں چونکہ قطرہ نشتگ عبدالحمید آو گپا، ما ادا ای ملکا نشتگیں، ادے جاور حال ہم چارگ لوٹیں کہ آ بنیادی سبب چیا۔ او بلوچ کہ یک مزنیں قومے، آ مختلف دنیا آبادیں، آ گوں ہمودا چہ وڑا ہواریں گوں، آہاں چہ وڑیں مسئلہ ہستاں، ای بابتا ہم ما گیشیں گپ کنیں۔ تو لازم انصاف، ایمانداری، ہونیسٹی ء مزنیں چیزے کہ اودے سرکار ء نیمگا ہستیں، ریاست ء نیمگا ہستیں، و ہما وسائل کہ قدرت ء نیمگا ہستاں، آ کارمرز بوگا، آہانی سر کار بوگا۔ پدا انصاف، امان، ایمنی، بازیں فیکٹر بوت کناں۔ انچو کہ مئے پروڈیوسر میر احمد کاکڑ ہمے جستائیں کہ تو چی سرپدے کہ اے دا اے وڑیں بدحالی ہستیں، بدحالی ء جاگہ ہمراہی ء کرپشن بہ بی، دومی ظلم و زوراکی و آ ملکانی توکا، خاص کر کینیڈا ء والا گپ بوگا، انچو وشحالی ہم ہستیں و انصاف ہم ہستیں، ایمنی ہم ہستیں۔ اے بنیادی سبب چی بوت کناں؟ ہما کہ اہمیں نقطہ ء دانک چیاں کہ تو شے آ ملکانی دیما روگ ء مان زمان بوتگاں؟ جی۔ چا، ایشی ء یک سبب، یک فیکٹری بوت نہ کناں، ایشی ء باز سبب ہم۔ من، تئی اندازہ چی؟ منی اندازہ چی کہ آئی بنیادی سبب ہما ملک ء مردماں کہ آ وتی ملک ء گوں، وتی سرزمین ء گوں، وتی وطن ء گوں، آ باز مخلص آں۔ جی۔ وتی مردماں گوں مخلص آں۔ دومی آنی دومی ایجوکیشن ایں، یکی آنی سماجی ویلیوز ایں، یکی ہمانی ادارہ آں۔ جی۔ دنیا توکا ترقی مردم کاں یا ملکانی توکا خوشحالی کہ ادارہانی بلائیں رول ایں۔ ادارہانی بلائیں رول ایں۔ تو چہ دنیا توکا یک گپے کسے مشہور ایں، رول آف لا۔ رول آف لا ہمیش انت کہ اودا قانون حکمرانی۔ جی۔ اودا ریاست توکا ہما ادارہ کہ ہستاں یا جمہوری ادارہ تو گوشے یا سماجی ادارہ تو گوشے یا انصافی ادارہ گوشے، اے درو وتی کسے ڈیو رول ء ادا کنگا۔ جی۔ و مخلوق چرا رول ء کسے مطمئن ایں۔ اودا انصاف کسے بلا امتیاز تر رسی۔ اودا انصاف باز سستا ایں۔ جی۔ اودا ریاست ء اگاں یہ رائٹی ترا داتا، اودا تو بلی زیر دستیں مردم یے، کم دستیں مردم یے، ترا انفلوئنشل مردمے نئے، آ رائٹ ء کسے کس تئیگا ڈینائی کت نہ کن۔ جی۔ بنیادی مقصد آ مخلوق ء ہما کہ حکمران آں، آ حکمران ہم کسے ہما کہ آنی ڈیوٹی ایں۔ یک ممبرے بھی اسمبلی ء یا کسے قانون ساز ادارہ ء، آئی ء بنیادی کار اودے کسے قانون سازی ایں۔ قانون سازی چی ایں؟ قانون سازی بہتری مخلوق ء واسطہ۔ مخلوق ء کسے خوشحالیں زندگی ء واسطہ، مخلوق ء زندگی ء آسان کنگ ء واسطہ۔ جی۔ اودے وزیر اعظم، وزیر و ایندگہ ادارہاں ٹرانسفر، پوسٹنگ، گٹر، اے معاملاتانی گوما ہچ تعلق نہیں۔ آ گورنمنٹ ادارہ آدگہ کہ ہستاں، آ ہماہاں گوں دلگوش آں۔ آ ہر یک ادارہ کہ فنکشنری کنگا، فنکشن کنگا، ہر ادارہ وتی فنکشن ءَ کستیں، ہما کستیں آئی ڈومین ایں، آ وتی ڈومین ءِ مطابق ءَ ادا کنگا۔ ادا ہر یک کہ دومی معاملاتاں کستیں ٹانگڑائی کم۔ ادا کستے ہما کہ ڈیموکریسی ءِ یا کستے ادارانی جوڑ کنگ چون بی، ہر تھرو ڈیموکریسی بی، پراسس ءَ گوزم۔ ادا کستے ڈیموکریسی ءِ سرا کستے سوالیہ نشان استم۔ نوں من گوشاں کہ تو ہما وتی ملک ءَ ترقی دیگ لوٹے، دو سے چیز ترا بنیادی کنگ لوٹی۔ ترا وتی سسٹمے جوڑ کنگ لوٹی، میکانزمے جوڑ کنگ لوٹی۔ او ترا وتی مخلوق ءَ را ایجوکیٹ کنگ لوٹی۔ مخلوق ءَ کسے اے انشور ترا کنگی ایں کہ ما ہرچی کناں تئی واسطہ کناں، تئی بہتری ءِ واسطہ کناں۔ دلجم بہ باں۔ آ دلجم بہ باں۔ آ گڑا مخلوق گورنمنٹ ءِ ہرچ کسے آرڈرے بہ بی یا حکمے بہ بی یا کسے ہرچی بہ بی، آ زان کہ گورنمنٹ ءَ پہ منی انٹرسٹ ءِ واسطہ۔ اود یک ترقی ءِ راز ای مخلوق ایش ایں کہ مخلوق درو ٹیکس داں۔ ٹیکس۔ ٹیکس چور اودا نے۔ تو اگاں کارا ئے روزانہ 1 گھنٹہ ءَ کار کنے، تو یکیں گھنٹہ ءِ ٹیکس ءَ دیئے۔ ادا مستریں چیز مخلوق ءِ کسے ٹیکس۔